ها ابويا نرمي؟ ولك اشتري من نوب حاطها بشلاولي. شلاولي وشنو؟ يلا استمر. انسحاب والكم انسحاب، لنا عودة علي كمال علوي. ام ذاك. عقلك مدير ثواب لهلك صدق عيشان. عاود اسكت. استاذ استاذ. خلي غفلة كانك ضيم الطاع. اقول لك مدير صدق عيشان. لا روح ابوك جاي وما تقول له لا انا ولا اخويا ولا اخويا يا يابا يا ابويا. عداد. اوكي بعده. كويس. ولعاه ولا هداه. ثلاث. محسوس ابو يونس. اريدكم تاخذون حقي من عقيد ابراهيم. خايب انت صدق لزقه. شنو سيدك عصابات الدسم يا اهل القبض عليها. لا تنسى مال فرهودو. ارمي سريع. رحمة الله عليه فرهود قال ايش قال؟ المجد مو بس سالي. ابويا وروح ابويا لا تحت. ولك حتى حاضر حتى حاضر. الواجب وانتم عيب شهرتونا عيب. عقيم الماك ذيك اليوم الله يجزاك وانتم عيب عيب والكم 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 عيب والكم والكم شو غلط شو غلط والكم. علي وين يا معودين؟ هسه بده يطلع علي يطلع. يا فرهود الله وياك، شوف المشية شوف المشية كنا من العشرين. ولا انا حق علي. شوف يا بها يا بها يا بها يا بها. اقول لابس برجله شيء لو ما لابس ها اظن حافي. اخرك اوكي. اقول لك ما شوفني هذا الحزام اللي قالوا بكم شعر. انا اقول لك مش تدلل هسه اشوف لك بعد خرج بس كل البخ هاي شوي شوي. وين؟ وين عقلي؟ ايش بيك؟ ما تقول ايش بيك؟ شختي شختي النساء. هلا. هلا بيك يا عمي. هلا بتليل. الله يخليك يا عمي. شلونك يا هليل؟ بخير من كون انت بخير يا عمي. هذا يا هذا سميته يا عمي. وجه. ابن سميته. انا سويت. هلا. هلا بيك يا عمي. شلونك يا هليل؟ دايما يا عمي. هذا ياهو. لا بعد شلونك هلي؟ شنو قضيتك؟ شلونك هلال؟ بخير عمي من كل انت بخير. شلونك يا ابوي؟ بخير محفوظ، قرت عيننا كنا بردة عيد. اي والله قرة عين السلف كله بردة الغالي. شلونك عم ابو شاكر؟ الله يسلمك عمي. هاي ليلوة اقول لك ما شفتيها؟ هذا سلم على ليلوة. ياهي هاي. هذه هذه ليلوة. ليلوة. ليلوة ياهي. هذه ليلوة. اسمع اقول لك اسمعوا كلكم. صرمد امه ورجلها. كريم كريم. وعينين وجهي شو اسوي؟ يا معود قلنا هيك. بتجاوب احكي حوار كيو. عادة شوف. ولك هو هيك؟ ها. قف. قاف انا كان شنو قاعد؟ ولك ديك ديك ديك.